السلام علیکم، میں محمد آصف، تساں میرا یوٹیوب چینل تے آصف راجہ ولاگ۔ بھائی جان، اڄ سویرے سویرے آئے سے دکان تے، لیکن ٻالیں ݙو لا ݙتی شرط۔ انہاں آکھیا بھائی پٹوائی کھڑا ہئی، ایویں خواہ مخواہ تنگ کیتی کھڑا ہئی۔ بہرحال شرط لڳ ڳئی ہے۔ ٻالو ہݨ ٻال سارے ہݨ گنجے تھیوݨ ٻیٹھے۔ تہاکوں ٻال وی ݙکھیندے ہیں، ٻال گنجے تھیوݨ پئے۔ شرط کتنے دی تہاکوں آخری ویڈیو دے اینڈ تے ݙکھیساں بھئی ہے کتنے دی شرط۔ اے سئیں ٻال ہے، اے چادر کوں لڳ چکی ہے، کاریگر آندا پئے، اے تساں چٹی ݙیہدے پئے لڳی کھڑی ہے، اے متاں آخر وچ مک نہ ونڄے، بے ایمان نہ تھی ونڄے۔ اے ہݨ ایکوں استرا پھریندے پئے سے۔ چل بھئی استاد، کاریگر بالکل ویلا تھی ڳئے، ہݨ ایکوں۔ ہیں؟ دعا ہی دعا ہے، پاݨی مریندا پئے۔ ایندے سر تے سپرے تھیندی پئی ہے۔ اے جتی بیماری ہوسی، اے جیویں واڑیں کوں لڳدی ہے، اے یکی مک ویسی۔ ہاں، تیلا کیا سئیں، ایویں سمجھے کرونا تھی ڳئے ایکوں۔ اے سئیں ٻال کوں استرا شروع تھی ڳئے۔ چل، اڄ ہک ول ٹائٹ کر تے پڑھا۔ ایویں سمجھ میں کھوتے کوں پڑھانا پیا میں توں۔ ایں ٻال دے ناں سئیں، اوں سدھا ناں تاں مدثر ہے، لیکن اینکوں پیار کنوں چور سݙیندے۔ کیا سݙیندے؟ چور، پیار کنوں۔ ول اے کہیں کہیں ویلے ایویں چڑھݨ پئے ویندے۔ ہݨ ایویں سمجھے اینکوں، اے جیڑھی شرط لڳے، چڑھݨ دے خاطر لڳے۔ ادھر آ بندہ ٻہوں غصہ تھی ویندے۔ ہے، ایویں سمجھ ݙیکھ تلے سوہݨا سوہݨا کیویں نکلدا پئی، جیویں انگریزاں دا ٻال ہووے۔ اے وی ایندا بھرا، ایندا ناں خان ہے۔ ݙیکھو خان کتنا عزت ہے تے چور کتنا عزت ہے، ݙساؤ۔ اے تہاکوں آپ ڄاݨ پتہ ہوسی بھئی چور کیویں ہوندے تے خان کیویں ہوندے۔ ملک بہترین کر تے پڑھائی ہے ہک واری نا، ایویں پتہ لڳے۔ ہتھ ایویں چمکدا ہوئے ٻال۔ ہک مہربانی کریں۔ ہاں۔ گھر اپݨا نہ آکھ، میں کوں نہ کھلک پئی کراواں۔ کیا بھائی؟ میں کہیں ڈیٹول مار دوں۔ چپ کر توں پہلے۔ اللہ دے بندے، ہک واری پتہ لڳے بھئی استرا بندہ کیویں ہے، ݙیکھ سہی کوں۔ ہے۔ تو میں پیسے دکھاواں، پیسے چاہیے میں۔ 80 روپے۔ بابا تک پتہ تاں ہے پیا۔ اے جیڑھا بندہ اسیں سامݨے کھڑے نا، اے بندے نے شرط لئی ہے، اے بندہ تہاکوں ݙسینا بھئی شرط ہے کتنے دی، تہاکوں ویڈیو دے آخر ݙسیسوں۔ بندہ اے شرط ہار ڳئے تے اے جیڑھا بندہ ٻیٹھے اے جت ڳئے۔ جیڑھے ݙیویں چتیا۔ 5 روپے چتیا وے۔ ہاں ہاں، ہک وار تے سمجھے۔ شولیاں پیاں ونڄے نا۔ ہے۔ اللہ بہترین۔ کیویں خوبصورت گنجا تھیا کھڑے۔ اے زندہ نواں سٹائل بݨیندے پئے سے۔ او بہترین، کمال۔ چل ملک، لائی آ ہک پاسا۔ اے پاسا لہا ݙے۔ اے۔ ہک بندے گونا کروائی کھڑا۔ مدثر چور صاحب۔ چل ملک، بھڄیا، بھڄیا، بھڄیا۔ ایویں سمجھی، جی ٹی روڈ تے نہ پئیں۔ اڳلا پاسا کھڑا ݙیویں۔ ادھر ایویں۔ چل، ہاں، ایویں سمجھی ٻیا کیا؟ لیدر ضرور۔ ہاں، ہاں، تیݙی خیر ہووے۔ شکل ݙیکھ، شکل، شکل ݙیکھ، شکل۔ رات کوں بلب نہ ٻالا کرو، بلب ٻالا ݙیوݨ۔ میں کہ شکل ݙیکھ۔ پھٹے کافر ہے بڑے۔ تیرے چاچا کوئی میرے ملے نا، مراد سرے کچھ ملے کہیں کوڑ مرے نے۔ ہاں، اے۔ ہݨ ݙیکھ، اے۔ کیݙا خوبصورت لڳدا ٻیٹھے، مذاق نہیں ݙیکھ، اے۔ پف شپ بڑا ذرا ایویں کر تے۔ بہترین کر تے۔ چھوڑ ݙو تے جوان۔ مذاق نہیں بھئی۔ تے ایں جا بھلا۔ ہاں۔ تے جیویں عورتاں لیٹ نہیں ہوندیاں۔ چل بھائی، لے آ ملک۔ بھائی، او ہکو تھا ہی ڳئے۔ او پیارا لا سہی، ٻیا تے کیا کھلا۔ اللہ دے بندے، توں تاں ہکو گھر جوان نہ ہئی، اللہ دے بندے۔ والا ہن بلیڈ۔ ہیں جو جیڑھا کجھ ہوئے، نہ مال، نہ ٹینڈ، نہ کوئی نہ کان۔ ہیں جو کمال تاں ہے۔ ہتھ، آپ شاپ بہترین ہے، ہاں؟ آئے توال۔ ایویں سمجھی کھوتے کوں پالش کیتے تساں۔ اے سئیں تہاکوں شرط ݙسیندے پئے سے، صرف 100 100 روپے دی شرط لڳی ہے۔ اے کھڑا ہے پٹوائی، صرف 100 روپے دی شرط۔ اے 100 روپے دے ٻال آکھے چلو بھئی میݙا خرچہ پاݨی بݨ پوسی۔ تے اے صرف 100 روپے دی شرط لڳی ہے بس۔ میں گنجا تھیساں میں۔ ٻالوں 100 روپے بھر ݙتے، تے ہݨ ٻال گنجا تھیندا پئے۔